السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ موسم دا حال ݙیواں تاں موسم جھڑ تھیا کھڑے، ہلکا ہلکا سویرے دھپ نکتھی ہئی، لیکن جھڑ وی ہا۔ تے ہݨ جھڑ جیڑھا ہے چدھاروں تھی ڳئے اسلام آباد دے وچ۔ موسم بارش دا تھیا کھڑے، کہیں ویلے وی بارش تھی سڳدی ہے۔ ایں توں علاوہ راجدھانی دے وچ اڄ ہفتے دا پہلا ݙیہاڑ ہے۔ موسم تاں براسری تے خبراں جیڑھیاں ہن اڄ دیاں، او تہاݙے نال سانجھا کراں۔ فلڈ دے حوالے نال سرائیکی وسیب دے وچ، خاص طور تے جلال پور پیروالا تے علی پور دے وچ پاݨی موجود ہے۔ جلال پور پیروالا وچ جیڑھا M5 motorway ہے نا، اوندے بارے وچ اطلاع اے ہے، او کئی جہیں توں، 12، 13 جہیں توں اوکوں نقصان پڄے۔ اے جلال پور پیروالا توں گھن کے اوچ شریف انٹرچینج تک 42 کلومیٹر دا علاقہ ہے۔ اے سارا علاقہ بند ہے، اے موٹروے بند ہے۔ انہاں وچ 10، 12 کلومیٹر ایہو سویں ہن جتھاں موٹروے دے ݙوہیں پاسوں پاݨی ہی پاݨی ہے۔ تے ایں پاݨیاں نے، ستلج دا پاݨی جیڑھا واپسی کیتی ہے نا چناب وچ ونڄݨ کیتے، انہیں نقصان زیادہ کیتے۔ انہیں موٹروے دے کئی حصے متاثر کیتن۔ ظاہر ہے حالی تک جیکوں آکھوں نا کہ بھراں دا کم تاں تھیندا پئے، پتھر سٹیا ویندا پئے اتھاں، لیکن موٹروے دی بحالی دے بارے فی الحال کئی ہفتے لڳ سڳدن کہ موٹروے بحال تھیوے۔ اے صورتحال جناب۔ ہک ٻی جیڑھی اہم ترین خبر ہے یا ڳالھ ہے، او ہے پیکا ایکٹ دے تحت لاہور پریس کلب دے صدر تے پاکستان فیڈرل یونین آف جرنلسٹ دے سیکرٹری جنرل ارشد انصاری صاحب کوں جیڑھا ہے نا نوٹس جاری کیتے نیشنل کرائم انویسٹیگیشن ایجنسی دی طرفوں، NCCIA دی طرفوں، کہ انہاں دے خلاف جیڑھا ہے کوئی شکایت آئی ہے تے او شکایت جیڑھی ہے درج کیتی ڳئی ہے تے اوندے پچھ گچھ کیتے ہک نوٹس جاری کر ݙتا ڳئے۔ ایندے اتے ظاہر ہے صحافتی تنظیماں کافی عرصے توں تحفظات دا اظہار کریندیاں پیاں ہن کہ پیکا ایکٹ بنیادی طور دے اتے پاکستان دے وچ صحافت کوں تے صحافتی اداریاں کوں دباؤ وچ گھن آوݨ دی خاطر تے صحافیاں دے خلاف ایکوں ہک ٹول دے طور تے استعمال کیتا ویسی۔ صحافیاں دے اے خدشات تے تحفظات درست ثابت تھیندے پئن۔ ملک دے طول و عرض دے وچ عام صحافی کنے گھن کے، مطلب، مقامی اخبارات دے صحافی ہوون تے نجی ٹی وی چینلز دے رپورٹر ہوون، OSR ہوون، جیکوں آؤٹ سٹیشن رپورٹرز آکھیا ویندے، او ہوون، یا وت ڈیجیٹل میڈیا نال وابستہ۔ تہاکوں پتہ ہے اڄ کل الیکٹرانک میڈیا دے نال نال جیویں اخبارات آئے تے will T V آیا، وت ہݨ ڈیجیٹل میڈیا دا دور ہے تے ڈیجیٹل جرنلزم وی تھیوݨ پئے ڳئی ہے۔ تے صحافی جیڑھے ہن، انہاں نے اپݨے ویب ٹی وی لانچ کر ݙتے ہن، یوٹیوب چینلز لانچ کر ݙتے ہن، تے اوندے اتے وی جرنلزم تھیندی پئی۔ اتھاں وی انہاں دے خلاف وی صحافیاں دا موقف اے ہا کہ ایکوں، پیکا ایکٹ کوں نافذ کرݨ توں پہلے، لاگو کرݨ توں پہلے، منظور کرݨ توں پہلے ایندے اتے سٹیک ہولڈر کوں اعتماد وچ گھدا ونڄے، انہاں نال ڳالھ کیتی ونڄے۔ تے سٹیک ہولڈر کوں اعتماد وچ نہ گھدا ڳیا۔ وزیر قانون اعظم نذیر تارڑ صاحب بغیر بحث کرائے پارلیمنٹ توں پیکا ترمیمی ایکٹ منظور کرا گھدا تے آکھیا جو ایں قانون دے نال صحافیاں کوں کوئی خطرہ کوئے نی۔ ایں قانون دے تحت ہی لاہور پریس کلب دے صدر ارشد انصاری کوں نوٹس جاری کر ݙتا ڳئے، جیندے اتے صحافتی تے وکلا تنظیماں جیڑھیاں ہن، او سراپا احتجاج وی ہن تے اڄ 11 وڄے لاہور ہائی کورٹ دے وچ ہک مشترکہ پریس کانفرنس دا اعلان وی کر ݙتا ڳئے۔ اے ہک نویں ظاہر ہے بحث دا آغاز ہوسی۔ حکومت نے جلد بازی دے وچ اپݨے آپ کوں تحفظ ݙیوݨ دی خاطر حکومتاں ایں طرح دے اقدامات کریندن کہ او صحافتی ادارے جیڑھے ہن، صحافی جیڑھے ہوندن، او عوام دے اڳوں حقائق گھن کے آندن، عوام دے اڳوں خبراں گھن کے آندن کہ تھیندا کیا پئے، حکومت کیا کریندی پئی ہے، حکومتی ادارے کیا کریندے پن۔ تے اے ہݨ صورتحال ایں طرح دی ڈیولپ تھیندی پئی ہے کہ ایندے اتے اڄ پہلی باقاعدہ مشترکہ پریس کانفرنس ہے، اوندے وچ لائحہ عمل دا اعلان تھیسی۔ ݙوجھی پاسوں وکیلیں دے انتخابات وی سر تے آئے کھڑن، وکلا کوں وی تحفظات ہن ایں قانون دے تحت، ایں قانون دے اتے۔ تے صحافیاں نے تے باقاعدہ ایندے اتے تحریک چلائی ہے، ایندے اتے کئی احتجاجی مظاہرے تھئن، شہر شہر احتجاجی مظاہرے تھئن، پارلیمنٹ دے اڳوں دھرنا وی ݙتا ڳیا ہا۔ تہاکوں یاد ہوسی جیڑھے ویلے 2016 دے وچ اے ایکٹ پہلی دفعہ پاس تھیا، اوں ویلے وی مسلم لیگ نون دی حکومت ہئی۔ تے ول ہݨ ترمیم جو آئی ہے، ترمیم وی مسلم لیگ نون دی حکومت ترمیم گھن کے آئی ہے۔ ایں توں پہلے پاکستان تحریک انصاف دی حکومت نے پیکا ایکٹ دے وچ ترمیم گھن آوݨ دی کوشش کیتی ہئی۔ اوندے وچ کجھ شقاں ایسیاں ہن جیڑھیاں صحافیاں کوں، صحافتی اداریاں کوں قابل قبول کائنا ہن، تے انہاں شقاں کوں کالعدم قرار ݙے ݙتا ڳیا۔ اوں ویلے صحافیاں نے اوں قانون کوں چیلنج کیتا ہا اسلام آباد ہائی کورٹ وچ۔ اسلام آباد ہائی کورٹ دے اوں ویلے دے چیف جسٹس اطہر من اللہ جیڑھا ہے، ایندے اتے سماعت کیتی تے اے سارا کیس سݨیا ہا تے صحافیاں دے خدشات جائز قرار ݙے کے عدالت نے او ترامیم کالعدم قرار ݙتے ہن۔ تے ول نون لیگ دی حکومت نے ہک واری ول او ترامیم جیڑھے ہن پاس کرا گھدن۔ تے ہݨ ہک نویں تحریک جیڑھی ہے شروع تھیوݨ ویندی پئی ہے۔ ظاہر ہے صحافی چپ نہ ٻہسن، چپ رہوݨا وی نہیں چاہیدا، کیونکہ عزائم جیڑھے ہن حکومتاں دے، او اے ہوندن کہ انہاں دے اتے کوئی انگل نہ چاوے۔ او جو کجھ کریندے پئن، چٹا کرن، کالا کرن، انہاں دی کوئی باز پرس، انہاں دی پچھ پرتیت کوئی کرݨ والا ہووے ہی نہ منڈھوں۔ او ایں طرح دے اقدامات حکومتاں کریندن۔ تے اے ہے صورتحال جناب۔ ایندے اتے تہاکوں آگاہ کریسوں، اپڈیٹ ݙیسوں شام کوں۔ ایں توں علاوہ ہک جیڑھی ٻی خبر اڄ تہاݙے نال سانجھی کرݨی ہے، او ہے پاکستان کل انڈیا توں میچ ہار ڳئے، اوندے تے بحث تھیندی پئی ہے سوشل میڈیا تے وی تے میڈیا دے اتے وی۔ مین ہیڈ لائن ایہا ہے ایندے تے۔ ظاہر ہے کہ بندہ کیا تبصرے کرے، کرکٹ دی جیڑھی صورتحال ہے، او تہاݙے سامݨے ہے۔ فلڈ دی جہاں تک ڳالھ ہے، او اہم ڳالھ ہے، اوندے اتے ڳالھ تھیوݨی چاہیدی ہے۔ آکھیا اے ویندا پئے کہ سیلاب دی وجہ توں موٹر وے M5 دا 20 کلومیٹر تک دا جیڑھا حصہ ہے، او متاثر تھئے۔ ایندے 20 کلومیٹر روڈ دے ݙوہیں پاسوں پاݨی ہے۔ کجھ ݙینہہ پہلے 10، 12 کلومیٹر تک ہا، ہݨ پاݨی جیڑھا ہے پھیلدا پھیلدا 20 کلومیٹر تک پہنچ ڳئے۔ لیاقت پور اچ سیلابی پاݨی اچ کمی تھی ڳئی ہے، لیکن وستیاں جیڑھے ہن ملیا میٹ تھی چکن، لوگیں دے گھر ڈھہ چکن، رستے متاثر تھی چکن، لوگاں دے مال مویشی ڳل چکن، فصلاں ملیا میٹ تھی چکن۔ ایویں ہی مظفر گڑھ دے وچ امب دے باغات جیڑھے ہن تے فصلاں ہن، او وݙی تعداد دے وچ تباہ تھئن۔ ظاہر ہے ڄٹیں دی، کسانیں دی جیڑھی چیل ہے، ایں سیلاب نے بھن سٹی ہے۔ 2 لکھ ایکڑ رقبہ صرف مظفر گڑھ دے وچ زیر آب آیا۔ آپ اندازہ کر گھنو، لکھاں ایکڑ رقبے دے اتے مختلف فصلاں جیڑھیاں ہن، جیندے وچ کپاہ، مکئی تے ڳنا، چاول، منجی، اے ساریاں فصلاں ایویں سمجھ تیار کھڑیاں ہن۔ ڳنے دا وی کرشنگ دا سیزن آ ڳیا تے دھان دی فصل وی جیڑھا ہے او تیار تھی چکی ہے۔ 10، 15 ݙینہہ تک برداشت دے مرحلے اچ آ ونڄے ہا۔ ایویں ہی مکئی پکی کھڑی ہے۔ اے ساری صورتحال ہے سیلاب دی۔ باقی حال حویلہ خیر خبراں تہاکوں ݙیسوں شام کوں۔ شام تک تساں لوگ ݙیوݨی اجازت۔ ویندے ویندے درخواست اے کریساں کہ ایکوں شیئر لازمی کر چھوڑا وی لاگ کوں۔ یوٹیوب تے ݙیہدے ٹویٹر تے، تے بھاویں ٹک ٹاک تے۔ شام کوں ڳالھ کریندے ہیں۔ یوٹیوب تے چینل وی سبسکرائب کیتی ونڄے۔ شام تک اپݨے دوست اور